بسم الله والصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال سود وذا ووقت دمبا UK almost وحقيقة عدد 11-12 ميلا سيودو ذا midnight. ما انت وقت وسهل واسوغلو عدرت انا وقت هلي انا ايدين سوغلو سيدا ايغا برتين انا مركز تو ايدين سو قليو وحيالة برارجين برارجين تاسن ايكو سابسنيد and self-development اما mindset and hadii aad hor ula socoteen mindset kiga I know in aad digisteen dadka ardayda ama dadka meesha ku jiro waxa raba wax yar topiga arkaysan oo igu qoran and meesha in uu magaciisu u yahay waxyaala ma aragtay subconscious ka in aad ka ilaalisid subconscious ka ina maxaa haleeyo goor muusa bilaawda in ma aragtay uu bilaabo inuu wax xasuus u aruriyo arintan waxa igu kaliftay waxay tahay anigu as a waalid ahaan oo nafsadeedan aan waaninayo oo nafsadeedan aan ma aragtay aan u sheegay dadka waalidiinta waxa laga yaabaa inaad waalid ahayn ina waalid tahay ina ayay tahay and si kastaba ahaato waxyaalo waxa waayo oo anagu dhan quseeyo and maxay tahay waxyaalaha marka weynaano oo maskaxdeena ma aragtay dib noogu soo noqdo oo ard maaragtay marka adult noqotid oo qof weyn noqotid waxyaalaha ku hor istaago oo maaragtay inaad hor u socotid in nafsadaada horumarisid in aan maaragtay kugu soo laabto sida hor u soo sheegana maskaxdeenaan laba u kala baxda mid waa mid xasuusto dhano aruriso wax walba subconsciouska subconscious mind marka ka soo hadlayo xitaa mar walba aan u badiyo aad ku soo celceliyo in ay mid kaliya ay tahay een yaraanteeni markii aan ilmo yar aanahay oo noo abuuran oo aruriso waxyaalihii een ama nalgu dhahay ama markii aan dhalano kale markaan yareen adigu waa qaybta aan real ka ah reality aan ahayn sababtoo ah wax walba oo maanta qaabka u socono dhan qaabka u hadalno qaabka u sameeyno waa waxyaalihii xasuusteenu ku jiray oo yaraanteeni maskaxdeena gashay waay een ana hub ina ila fahmi doontaan wa alaykum salaam wa rahmatullahi wa barakatuh waxaan igu la fahmi kartiin xasuuso markay ilma yar ka dhashaan waxyaalaha ugu horeey ee bartaan waa caanaha inay cabaan ka bacdi inay bartaan waalidkood inay waalid u yihiin magacoodi ay bartaan xasuustii markay u galeysa in ay bartaan in walaal ay leeyihiin in ay bartaan culturekii ay u dhasheen luqadi in ay bartaan dadka ku hareereysan hadhowdi iskuulkii ay bartaan ka bacdi aa weynaatid marka waxaa jiro pointing aan ka hadli rabo waxay tahay point 1 waxyaalaha wasaqeeya subconsciouska waxyaalaha een dhaawac gaarsiiyo oo marka weynaatid oo dhib kuu gaarsiin karo ama kugu soo noqon karo sababtoo ah saa hore u soo sheegay mind keenan maskaxda oo subconsciouska xagiisa waa sida playground waxaan ka wadaa meelaha ma aragta football-ka lagu ciyaaro space weyn uu leeyahay space kiis aad buu u weyn yahay waxa loogu talagalay from yaraantaadi markaa yartahay ilaa aad ka weynaatid boqol ama ilaa cimriga uu ku siiyo in space kaas wax walbo everything uu kuu galo uu kuu ma aragtay uu kuu aruuriyo oo aad xusuustaas ma aragtay aad magac qof ku garan lahayd aad ku fahmi lahayd ma aragtay waxii aad rabtay waxaa laga yaa waxyaalo waxaa jira hadda inaad meel tagtay oo aadan hore u aqoonin aad meeshaas marka ma laga yaabo inaad wax isleedahay adima xasuusan doontid laakiin guryihii iyo wixii aragtay maskaxdaada ku dhacaayo waxaa laga yaabaa meel kale inaad tagtay meesha u eg markaas leedahay meeshaan hadda ka hor arkay wixii kusoo xasuusinaya again waa subconscious-kaada marka taas waa dhankii wanaaga dhankii kale marka waxaan rabaa inaan kasoo hadlo hadallada marka pointiga ugu weyn aan ula jeedo waxay tahay ilmaha markay yar yihiin wixii lagu dhaho oo subconscious-kooda uu galo waxaa ogaataa in markuu qofku weynaado ay dib dhaawac u gaarsiin karto marka arintan waxa uga hadla u taabanaya reality-geeda anagoo dhan waa wada aragnay dadkii ku dhaceena waa arkay sababtoo ah wixii yaraanta marka hadda waxaa muhiimadda number 1 ee tahay ilmaha anaga aan dhalnay in aan ka ilaalino hadallada ma aragtay hadhowdi dib u waxeyn karo sababtoo ah wax walba oo ma aragtay nagu dhaco reality-geena oo subconscious-keena uu aruriyo waa wax markaa weynaano nagu dhaco waxaa laga yaabaa in markaagi aa yareed in cabsidaadi aad u badneed in maaragtay culture ahaan anaga waxa u leena soomaali ahaan culture in cunuga meesha wax ugu sheegi laheen lagu qeyli oo la dhaho meesha dhihi laheed cunugana ilmahana they like ina acknowledgement ku sameysid oo facekooda aa fiirisid oo aa la hadashid ilan waa human being wax way fahmi karaan caqli way leeyihiin ee kugu gartaan haddii aa ku tiraahdid oo kale
هوي وحساسة من أم أب وحساسة من أو ترتيبة ودقن وحقوقها تا إن أنا ذي في نيسد أونلي كلية ومن حريص نيسد حريص كلمة وحقي لالي نسا سب كونشيس كيسا إلى النسا وحنو إلى النسا مركو ويناذو حيلاسكم صنق نقنايان سب كونشيس كوا عجلة ذو كلا عجلة ذو حمر كدو بتر ريكوردينج اسمه سقفكم مركو ويناذو يدب ودارتا دب حكو دارسا وحكو صنق نقنايا هذا الذي حكو صنق نقنايا أديجون إسوجين حنو نكما هاي حنو أرنا ما أهن صوبته وحيته وحي مسكح ذي أي أروريسي وأديجون أوجين لبضو حن أمر كستان شيء وحيته سب كونشيس كنا وناك يحمان مكلا يقانو إن وحي نوفي عن يوحي أنو في عينين حناقو كلا إن وحيالا ما عرفت نفس الدار قدرن وحيالا نفس الدار لبضي بوقع ذا لكن دور الشد أذي مركوينا تال هذا مركاير تاعي ملي هيد أود أسكيع عن الهيد أو كونشيس كاي هرك ومر إسنا كونشيس كاي هرك أو إلى لين كرو أو كدفاع كرو هذا مركوين تاعد for example فيري هذا ميل مريسيد أم قف حكوك له بارسنال ومقادن يسيد وحالا يابان اسك إلالي سيد وقاد بروتكشن اسك سمي سيد اعتراد قف كان سترنج ويا قف هرو وقان ما أهان هذا الكيس وحبا يقمر لبعيب قاد كدخاقيد لكن مركا المير اعتهاي هذي اسمه كنتروشيد وحمسك هذا الدارك اللي أقلايو هذا الذي اللي قلت هاي هذا الذي ما رحتي أما قفك والدك أما قفك كله هذا الذي عذيق أما هذا اللي حناق هذا الذي مركي قلان هذا الذي مركي قفك وينادو داسن الرياليتي وعندين كله هذا اللي وين عذي وين جرتا مرة وين أسكت نقولي إنه أنا أوكي وحن قلنا عماهن وح الرياليتي تدي يا لواي ودتك وين كسول على لابتو ومسك هذا ذي سد عجلة عمل وصل ونقطه وحيالي يرانتودي مركب محاس سين بريفنت وقصة ما يكرنا مركب وعارين تعدان ولا جيدو محاس كل عين كرنا جينيريشن كعصبة المهنة سيدا بروتكشن كاس وقصة ما يكرنا وان إن أنك إلى لإنه هذا الله ذاك إن المهنة أو لا دقنه سيد قف معركتي وح فهمايو وسي هذا الدقنة أو إلى حتى عنق هدو نبذية هاي وعنق الماء قارة كل معركتي أكل فضد لب كاس لب ما عن هذا الكهداء وترتيبس وناجسد وحاقوغا تاعون قاس إناد إلالي نيسد فيوجر كيس إناد عاد إلالي نيسد فيوجر كيس وحاكم إدا مركو وينادو إنو سن مسكح ديس إوكوسو نغنقون إسان داوع قارين إسبيسك أغوين وهيمن بينك أوليا هين واسب كونشسك إسبيسك أغوين أو مانت ماركتي وكادي قدت نمو oo maanta wax walba ku xasuusinay magac qof ku xasuusinayo ee noloshaada ku xasuusinay dadnimadaada waxa soo dhan inay taa subconscious-ka marka sidee lagu ilaalin karaa waa hadal wanaagsan ilmaha in loola dhaqmo hadal aan xanaaq ahayn hadal si tartiib ah tartiibkaas oo la hadash waxa ogaataa in subconscious-kooda uu xasuustaas u gelinayo xasuustaas uu ku reebay bari markii weynaadaana ilmuhu ku soo baxay oo degan oo adduunka uu arkay adduun inuu yahay adduun waasaca والدرامي كرمان أنا مك لبي كليهن ديسبلين فير الماء مرك أخلاق ذو السحيسد يمرك ما عرفت أمسك حد ذو داوع جارسيني سلبي كليهن أخلاق ذو مرك السحيسد يس المها مسؤولية وحنا صارن صوبته أه ولتي قرشة ما يصلحن أذى قرشة أقوله أذى والله مسؤول كارديجي قرشة أذى كوا أبورن تهاي إن تي وحلو فهمي لها أي ولي أميستن قرشة ميجان إلا تينج كان غدا يكوين هذا مرك أذى يا أوحيس أوحي وناك سنة إن أشيفتيد وحي حمانة أكريبتيد وحلاقي يا وإن المها جمان تي أد كتر بينيسد إن الدين القرآن كبرتان إن قف معرفتي أو أد وددالان إن نقدان ها كفي لاني اني ايو كل فهمان سببتا sometimes وحا نغا هوس بحد والد اهان ان المية اولا هادلنو ان اني فهمان اي تهي ان اي يعني واي عنوغان اي فهمي لاهي واي عنوغان وحا ايو سمين لاهي وحا وغاتا عنوغان ولي conscious كيس اما ابورنا اذي يا مسوليد كسارن تهي اذي يا لقار ربا ان ماريتا اوغاتيد ايس فهم سيسيد عنوغان conscious مالهان أني يا كونشس كي أبوريان سب كونشس بسولي هاي ووحي أنا كل جرنين نيروين كيس والله أقول تلقل نيرو ترسميت كولي ماركتي نيرف سيستم كيس أنا وما أبورنا تاس عداد درين تد المهز وحأفه مسا إنه المير يا هاي كو لبو وحكى إلى النساء هذا لذا عد أذك وحسوس تي سجلسو هذا لذا عد أذك وحكى مدعونك إن نيد كجيبسيد وأتري هديد مركو قالت سمي وكلا مش عدي لهيد سوبتو أذي ما إنا كومبيرنس كل سميسد أذي وقف وين تاعك رشاد أذي قو أبورن وحي وكل فهم كرتا وحي قالت كأي وحي صحصنا لك هدي سو ناكسن أولا هذا الشيء وحاق وقاتا سوري كاميرا دا ايقنا نخاخذي وحاق وقاتا إن عنو قاس إلالي نيسيد فيوجر كيسا فيوجر كان وان نمبر وان أنا وحاق إلا والدينتا سي توس أولا هدلا داركتا
المهن عك إلى لأنه هذا اللذا مسكح ذو ذا هدو ذي دب دب كرسوبته وهذه هذا والدة وهذا قف وين ودريم كرتا قابك كولتشر نما قابك ماركت إنه لا لصق نخمي ما أنا أهان ديني دين تكمي ترست دين تأدب أن حريص بدن المهن إن هذا لو نفسن هذا لا مسكح ذو دسايو عنو جمرك وقلد بدني أو مقلد وسميه ونيدو دستو at the same time عك على سدو حقل دنا لكن وح أوجات هداك هدي أكوسي سعتيد إن أد ماركت عنو هذا لا أذك أكو تراهدي the truth أهل كان كوشيجا إن المهز هدول ذي مركي وينادان مسكح ذو ذي إذا كبح نسيد عجلد يوكل وصل على لعبته يهدول ذي ماركت إبليم كأنه قطه أنا جوالد كي جاسي ماركت ي إلى صوت نقم أذك أنا جوالد كي جاسان إلى سمي إنه قطه وحن وأنا أوجه والدين تكمس أها خلد لكن وح حواي cultural cultural كاسن وأنا هاد right now أن جوجنو أو أن كد جوجنو صوبته وحي هدا أكتر هاي إنه كوسي سعتيد ماهن هذا أوجين أو إلمي أو دواح كجارة هذا أفيرسو المهم حي ما عرفت مركا خوف وين أتهاي نايت مرك وقول لو قدرتك كسر نخ نخذ وحواي إن والدينته مركا ليا هن أنا والدينته كمصور جدي الحمد لله والد وإذا لين وانجعله أنا جن والد وأهاي المواعستا وأنا كبد دلاء المهي مركزتو ما عرفتي ويكردو وح عقله يكردو إن ما عرفتي وح عم برتان أجازو و وكنت بخا وانا كنت تربيه يا انت فيرو حدا مربي يعني عنق انا يدي سكدلو المعنى نمبر 1 هدا نيد ودسد وحا اوغاتا ان عنق عنق كل كسي عقلي بنانا عقلي سو كرداي سببتو اذي ما انت وا بير بير مركا بيري سيد مو حكو بيري ليد ميل وسخه مس ميل نظيفه ميل نظيفه هدا هدا ما انت بير ابورني سيد او ابل ابورني سيد مكفل نسا انو موس كاغا صبح اما تفاح ابورتي موس كاغا ما صبح كرو لكن دا تفاحه سفعنو الى لسيد و أد كإلى لست قشن و أك إلى لست وحوسقة و كإلى لست هذا الله معرفت مسك حديث عنقاس دواع جارسيو هذا الله عنقاس كسر نخ نخذ بريطول أك إلى لست وحاقوقات إن عنقاس كسر بحاي بري عنق ما شاء الله أو عقلي سأد وإيه والسقط وحاقوده واساس سبكونشس كده والسقط وجارو والسقط ذي كسر العلن سأد وده مرك قف وين هذا الديفيكول يكون قنصا إن كستوسن إس إن تولي دتك يعني هاد already مسكحه يكسر نغ نقطه وحيرانته إذا وحد إيه لو very simple وكان أحب حكرتها one وحاقوقات أحب حكرتها إن أد مسكحه أد كيس كإلى لسدتك نيجتيف كوسي بديو إن أذية مسكحه أد حسوستيد وحيالي ونعكسنا والدين تاد يكون جلنا صوبته والدين تنا قلد ملا هانكران بقول كيو بقول وحس كل هانكرن ميسن لهين قرش وميسن لهين إن بري وحان معركتي أو مسكح ذا أو إكوسو نوخد السيد عجلد ده إن يعني نبكاس وكوغاراي ميسو أوغين تاسن واريالتي وحكا عدلاي قرش وميسن لهين أو يعني ميسن فهم سنين ويكو جعلاين ويكسو كوريين وحي وناجي يعني وناجي كلا يكو قلينا بدنين لكن وحي رو كالتشر نما أن وجري وأذيك أقو والدين تنين والدين تو ذاك سو كوري قابكاس أي حتى قلد مصيلها لكن right now وكب حكرتا وحقب حكرتا إن الله سبحانه وتعالى أتلا سارتد إن مسكح ذا الآن دي في سيد صوبته أو مسكح ذا وسيد فوتبول كو كلماش الوعيار آد بواسع التهي واسع نمضى ذا آد بقوين تهي وحقوها ريريسن ووحياله هور الوغو تهي وحيالها سن واحد كو هوفرين كرتا أو كو بحين كرتا وإن وحو ناكس انجلي سيد وحو ناكس محاكمي ده وحيالة أو إك حقلينين صوبته وحياله ما أركتي أما هذا مركي ماشي قفك وحنوسية أما داوع وكارسية هدي كورن آد لا آدد ميل بنان أما ميل دبيل أما ميل وسخ كاس وقارتو نور كاس إنفكشن وصيق هذا لك هدي أد اسكو هريري سيدد وناكسن هدا اسكو هريري سيد يعني نفس دادن أد مركزتن وشيك تأتيراد أوكي أني وح يوصل نقول نقولنا وفق معهن وح ريالتي وحن أوجاتها سبكونشس كوح وكوسو العلي وحرونا مع هذا تروث معهن وح وحواي حسوس وأروري حسوس تاس مسكح هذا سيد عجلد وكوسو نقول نقول توعي وح أوجب بحكرتا كتابك الله أقول بتيد قرانك أمركز تأخر ستيد وح جرنا معهن وحساس وين معهن ووح بحكره لكن رود كيسي هرو وكسب باللامي يران تاني مركي يعني المني ماذا أحد هذا الذي هذا قلوا هذا الذي وح يقولون مسكح هذا أرور سدد كان أسكمد معها ده يسن كوه كانين أو مسكح ذو أرورن ده نوع أرور سبب تأستديا جرو شيء جايو ده قارة سنستوف وح ده نوع ما يسأح لكن بذنا 80% ama 90% waxa anagu dhan maantay the way aan u dhaqanno u fiirso qof walba
ساودقنو الدبيعات دينا أخلاق دينا all of them وحي كتما دي سيدي يران تاني سيدي نولولو دقمي إيقاب كي ما عرفت upbringing كي إيقاب كي هذا اللذي والدين تنو ديجرين وحي أنو مهيم تا هدرتان right now وطا مهيم وان طبقة أوكيني المهينا يرير كاينا كإلا لنو وسيد يعني وحسو كوراي وبير أبور ما سواء بير تاسنا مربتتيني كاو سقودو بير وحارتا نظيفة بير وحاربتا بري لأنفعي كرو وكو أدينو كو أنفعي كرو وأي بير تاسنا أيضا ما عرفت أنفعات دي ددك إسي أنفعي كرتو المها صابرت كوضا مركا المها هذا اللو وناكسن هذا اللو أن يدك جبنينين هدي وحكو دعان يسكون لذوك لو حكم دين وحيالا إلما يدك جبيو هدي كو إما ذان والد أهان أما قلت إسميان وكردعو هاو أركين قلت كاس إنا أدونك وحي أغوين أو يحي صوبت أو حاوغاتا مسكح أي عقلي قاس إسكيق عليان ما يصلحان أدقا قايد وأه أدقا وأه مسكح إن أدوحي كتوسي سيد لكن سيد وناكسنا أو كتوسي سيد مركو لا ليال وان كبا حياكم مسي ديرانا وقت نبقي تاي ريزن كا اسو غلنا وحاواي وحير براريجين تان انا اذن لوداغو الماير كا ووح سو كبعاي ومر سو كبعاي مر هاسنا هدي روت كودا ادي الالين جيت كمركو سو بحاي روت كيسا مهيم جيت كسا دون نظيف يا روت كيسا هوري الماس مركي وينادان مسكح دو سب كونشت كودا نظيف ونقنايا هدي روت كودا وقل دمو وانا يساكل كي يعني ان اسبدل وين قابكي ماركت والدين تان ايسن حمان ايه وسك ahan qaabki cultural kan lagu soo koriyay hada cunugaaga ku korisid waxa ogaataa ilmaha in maskaxdooda maareekta wax ka gaarsiinaysid taasna yaani wax fiican ma aan wax easy iska goon karno aan iska baabin karno aadan umahadsantihiin aadi aad umahadsantihiin walaalayaal insha Allah khair inuu rajinaya I hope inuu idin anfacay dhamaantiin assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.